الشاي حدوته، الشاي حدوته، كان لازم الشاي بعد الفطار ده. لا بص بص، ظبط الكلام، مظبوط الشاي. ها، منورين يا جماعه، كل سنه وانتم طيبين ورمضان كريم علينا كلنا. كنافه بقى، ناكل كنافه صح كده، كنافه مانجا. بص جايب كنافه مانجا، انما ايه تستاهل بقك يا عم. سكر ايه؟ لا بقول لك مش عايز الكلام ده، كنافه مانجا طنط، كنافه مانجا، كنافه مانجا بقى كده، وايه اظبط الكلام. منورين يا جماعه، كل سنه وانتم طيبين. عمو بتنام مننا انت، قهوتك ايه؟ قول لي بس قهوتك ايه؟ مظبوط ها؟ مظبوط. اه مظبوط، معلش. منورين يا جماعه، كل سنه وانتم طيبين. قطايف بقى، قطايف صح كده عمو، قطايف طنط، قطايف معانا. لا قطايف يا باشا، قطايف حلوه عمو. لا ما تنامش باشا، انا وانت. قطايف صح كده، ماشي. اقول لك ايه، شويه قطايف حلوين، معلش. قطايف كده واظبطي الكلام. منورين يا جماعه، نقعد كده نتفرج على المسلسل بقى. ها ماشي. طب تحبوا بقى تتسحروا يا جماعه؟ انا بتسحر فول وزبادي. اه تسحروا ايه عمو؟ بطاطس، بطاطس تمام. لا انا بعت الواد دلوقتي يجيب. لا منورين يا جماعه، منورين قوي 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 يعني. لا منورين خالص، منورين. نازل ايه يا عمو؟ بس انت تخش تريح جوه، انت تخش تريح جوه، انا اطلع بره، انت تخش تريح جوه. مدد كده وافرد رجلك يا باشا. تروح فين بس دلوقتي؟ خلاص الصباح رباح. خش ريح جوه. خش يا طنط برضو ريحي في اوضه الاولاد عادي، الدنيا لا الدنيا فاضيه. خش ريحوا يا جماعه. لا ده طولتوا مين؟ ده انتوا نسمه كده، ده انتوا نسمه.